ما نوں موجود ایں تربت ءَ، تربت ءَ ادا کمشنر مکران ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما مرچی چارمی روچ ایں کہ ادا زالبول ءُ چک ایشاں نندانک جتا، زہرشانی درشان کنگا۔ اے بلیدہ ءِ جاہمننداں، لہتے تربت ءِ جاہمننداں، ایشانی کہولانی کہ بیگواہیں مردم کہ ہستاں، ایشانی واسطہ، ایشانی پدر کنگ ءِ واسطہ، ایشاں آمیدگس ءَ پیش کنگ ءِ واسطہ ایشاں اتکا زہرشانی درشان کتا۔ اے ہمے گپ ءَ گوشگا اَنت کہ ما پیسرا زہرشانی درشان کتا، پریس کانفرنس کتا کہ مئے مچوک یل کنگ بنت، بلے یل کنگ نہ بوتگاں، پمیشکا ما لاچار بوتگیں کہ بلیدہ چہ تربت ءَ لانگ مارچ ءِ دروشم ءَ اتکگیں ءُ مچی چار روچ ایں اے کیچ ءِ گرمی ءِ توکا ما نشتگیں زہرشانی درشان کنگا ایں، بلے ایشی ءَ چہ باوجود ہچ وڑیں پیش رفت نہ بوگا ایں۔ ضلع انتظامیہ ءِ نیمگا، چیئرمین ءِ نیمگا مذاکرات کنگ بوتا، بلے آ صرف تسلا دیگا اَنت کہ مارا وھد بدیے، ما وھد دات نہ کنیں ءُ مئے چک پدر کنگ بنت۔ اے ردا ما ایشاں جست کنیں کہ آ چے گوشاں۔ مئے ہم چے ہمشہ کہ فیملیز ٹھیک ہے، باقی فیملیز کایاں گوں شما یک کمیٹی جوڑ کناں فیملیزانی، ہما کہ لواحقین ہستاں، آ کایاں گوں شما گپاں شما دیم پہ دیما ہم بجنے، اگر پیش رفتی چیزے بوتا، آ مطمئن کت کتاں واقعی چون پیش رفتی چیزے بوتا، و بندیں مستریں چیز وشی کہ آنی بس گونڈو برساں۔ تو اے چیز واسطہ نشتگاں۔ تو ادا انو اتکا ہمے گپ دیما ایر بو۔ تو فیملیز کمو وقت لوٹے کہ مارا کمو مہلت بدے، ما ادا وتی کمیٹی جوڑ کنیں او گوں شما مذاکرات شروع کنیں، کائیں نندیں گوں چہ پیش رفتی چیزے کہ بی بی، آئی واسطہ ما تیار ایں۔ فیملیز ادا خواہش ہمشی۔ اوورآل اسپیشلی کیچ نا، اوورآل بلوچستان توکا کہ جبری گمشدگیانی سلسلہ و بدستور جاری ایں۔ 76 سال کی ظلم ایں، جبر ایں کہ بلوچ سرزمین سرا گوں بلوچا جاری ایں۔ لیکن مرچی 24 سال ایں کہ ایشی توکا مزید جدت آورتگ و مزید ٹیکنیکل طریقہ ایشی واسطہ ایجاد کتا، چونکہ ہما اسٹیٹ پالیسی کہ ڈیولپمنٹ حوالہ ءَ باں، تو ای ملک پالیسی ڈیولپمنٹ ءَ بلوچ نسل کشی، بلوچ جینوسائیڈ حوالہ ءَ بوگ آیاں۔ ای وہ یک پالیسی بلوچ نسل کشی ءِ تسلسل ءِ یک کڑی ہے کہ بلوچ ءَ را چے وڑ چہ وتی سرزمین ءَ بے دخل کنگی ایں، بلوچ چے وڑ چہ وتی شناخت ءَ، چہ وتی بقایا دستبردار کنگی ایں، بلوچ ءِ ہما کہ بلوچ ہست ایں یا بلوچ ءَ را چی اندازہ ختم کنگی ایں، صفحہ ہستی ءَ چہ مٹائینگی ایں۔ ای وہ یک بلاہیں کڑی، ہما بلاہیں پراسسے کہ ریاست ءَ اختیار کتگ و آئی ءَ را گوں بلوچ نسل کشی ءِ قومیت ءِ لحاظ ءَ آ بلوچ ءَ چہ سرزمین ءَ بے دخل کنگا ایں، ریاستی منصوبہ بندی ءِ باقاعدہ پالیسی اے۔ مردمانی ہمے گپ ءِ گوشگ انت کہ ما سرکار ءَ چہ ہچ نہ لوٹیں و انتظامیہ و ضلع کونسل ءَ گوں ہچ نہ لوٹیں کہ مذاکرات بکنتیں۔ ما صرف وتی چکا لوٹیں، اگاں چک مئے آرگ بنتیں یا کہ آمیدگس ءَ پیش کنگ بنتیں، ما اے دھرنا ءَ ہلاس کنیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔